والا مجلس کنیں۔ دومی نقطہ اش انت کہ سیاست ءِ تہا مئے زالبولانی چے وڑیں جاور حالے، چے وڑیں معاملات و آئی چے وڑیں گنجائش ہستیں۔ مئے صوبہ اسمبلی بی، قومی اسمبلی بی، سینیٹ بی، یا لوکل باڈیز بہ باں، اتھارٹی بہ باں۔ تو انو اسپیشل سیٹ بنیاد ءَ مزنیں ڈیولپمنٹ بوتگ کہ اسپیشل کوٹا حساب ءَ دیم آتکگ۔ بلے جنرل حوالہ ءَ انچیں کردار ہست انت کہ الیکشن ءَ کامیاب بوتگ، بلے اوورآل بلوچستان توکا چوشیں کردار ما نہ گندیں۔ پاکستان سطح بلکیں لہتیں چندے باں۔ تو ای ہم زانگ لوٹی کہ ایشی پشتا جنرل سیٹانی سرا الیکشن کنگ و اوشتگ چیا نہ بوگا انت، پرچہ نیاگا انت، ای ہم یک سوالے۔ ای جنجال چیا؟ تو ما بلوچ زالبول و سیاست بابت مجلس کنیں۔ ای ٹاپک ءَ سیادی داروکیں یک جنکے گوما ساڑی انت کہ ہا وت ہم ہمے شعبہ آئی اسپیشلائز ہیں، آئی ایم فل ہم کتا و ایم فل موضوع ہم بوتا وومن ان پالیٹکس۔ تو لازم آئی اسپیشلائزیشن مجلس بہر ہیں، آئی وت ہم آئی آر ماسٹر کتا پولیٹیکل سائنس ءَ کہ ایم فل کتا زبسٹ ءَ، و دراجیں مدتی ءَ سماجی حوالہ، سیاسی حوالہ چیزاں وارنگ۔ ما بی بی شدری ہوتا وش اتک گوشیں۔ وش اتک مراگش ءَ۔ طبیعت جوڑیں؟ خیر وشی؟ خیریت برابر۔ شدری ہوت، انچو کہ تئی ٹاپک I R ہیں۔ I R جند وت سیاست و انٹرنیشنل ریلیشن، ملکانی درمیان، ریاستانی درمیان، و پدا تئی اسپیشلائز ہم تو وومن پالیٹکس ہیں، تو وت ہم پی ایچ ڈی انو انرول ہے، تو لازم دیما برے چے موضوع زورے یک سوال ہے۔ تو چی سرپد کہ بلوچستان توکا زالبولانی ترقی تو باز نیمگا گندگ بوگیں، بلے سیاسی حوالہ اسپیشل سیٹ تو دیما آہگاں، بلے جنرل الیکشن پرچہ نہیں آہگاں؟ تو ای مجموعی طور ایشی بابت چیزی بگوش۔ السلام علیکم۔ اولی سرا من ترا مطلب باز منتوار ہاں کہ تو منارا مطلب وتی پروگرام ءَ عزت دات اور لوٹائینت۔ کوئسچن تئی ایشیں کہ مطلب زالبولانا کواں پرابلمز انت کہ آ الیکشن، جنرل الیکشن جو باں، پارٹیسپیٹ نہ کنگا ہاں۔ مطلب سیاست توکا عملی زندگی ہو۔ یک مین چیز ایشیں کہ انسان، جنین باز چیز وتی لائف توکا لوٹی کہ ما دیما برویں، من بوانی، بلے چونکہ ما یک بیک ورڈ ایریا یا تمپا چہ تعلق داراں، انو اللہ شکر کہ مطلب by the grace of God کہ انو ڈسٹرکٹ ہی، اودے زالبول سک بیکورڈ آں۔ نو ما اودا دراہگ جنینے یک مطلب یک کوئسچن ہی کہ ویمن ان پالیٹکس۔ جنین اور پالیٹکس اکچی سینسٹیو ایشو ہے کہ آئی سرا مردم یک ای ورڈ اشکا، اب پریشان بی کہ مطلب وومن چون پالیٹکس توکا رو۔ آئی پشتا باز چیزاں، مطلب آئی فیملی کیتیں، آئی مردم کہاں تے، آئی چوک، آئی مطلب پشت بیک گراؤنڈ کہ ہمیں سوسائٹی آئی ایکسپٹ کن کہ دیما برو یا مرو، آئی باز پرابلم فیس کنا۔ نو الیکشن ایشیں کہ مطلب ریزرو سیٹ توکا مطلب ویمن are reserve set گندگ بی، سینیٹ توکا ہا، قومی اسمبلی ہا، صوبہ اسمبلی ہا، مشرف زمانگ مطلب یہ بچا پاکستان توکا تو بچا پاپولیشن حسابا چا 52 پرسنٹیج میں مطلب جنینانی آبادی ہیں۔ لیکن آئی توکا صرف 17 پرسنٹ ہیں کہ پارلیمنٹ توکا ہے نا۔ اور آئی توکا مطلب جو جیسے کہ الیکشن کمیشن وت گوشگائیں کہ مطلب منیمم مطلب 5 ٹو 6 پرسنٹ ویمن جو ہستیں پارٹیسپیٹ بکا، الیکشن بکا۔ بلے یہ چیز مطلب ما نہ گندگا اے چیزا۔ ہمیشیں کہ پشتا مردم را سپورٹ نہ ملی، مردم باز چیز چاری، سوسائٹی چی اوشی، ہمیں خوف، ہمیں ڈر، ہمیں چیزیں وجہ چی جنین باز پشتا شتا۔ تو یہ چیز سرپد بے بچے کہ سیاسی حوالہ یہ درائیں کہ نیشنلسٹ پارٹی بہ باں یا قومی حوالہ پارٹی بہ باں، ملکی سطح، اودا تو ورکر تو گندگ بی جنک۔ چہ تو ساری نہ بوتل مرچاں تو ہر پارٹی توکا یک پارٹی بلکہ گیش ورکر جنک باز ہیں، مختلف عہدان سرا وومن سیکرٹری وغیرہ ہستاں۔ تو الیکشن حوالہ، ضرور الیکشن پدا زر و ہرچ زیادہ بی، و آئی کیمپین چو مشکل تریں، ای وجہ ہوں بوت کننت کہ الا یا وہ جنک دیما واہگا ہاں، بلے الیکشن آوڑ نہ بو، یا میں سسٹم توکا انچیں نزوری ہستیں کہ جنینا آوڑیں اسپیس دیگا رہیں کہ آ عملی طورا وترا الیکشن مقابلہ بکناں، مردینا گوں یا جنینیا گوں مقابلہ بکناں۔ تو پاکستان سطح تو بوتا، بینظیر بھٹو میں مثال ہیں، آودا یا الیکشن کامیاب بوتا، آودا عابدہ بوتا، پنجاب مثال باز ہیں، سندھ ہم باز ہیں، بلے بلوچستان سطح۔ تو بلوچستان سطح تو چی وڑ کار کنگ لوٹی ای بابت؟ مطلب، من گوشی موٹیویٹ کنگ لوٹیت۔ مردم موٹیویٹ بکن جنیناں، جنین زالبولاں کہ در بیاہنتیں اور انوگی دورا و ماشاءاللہ ہر فیلڈ ءَ جنین تو گندے، مطلب ہر چیز تو گوشے، انجینئرنگ، ڈاکٹرز آں، ٹیچرز آں، دوست، سوشل ورکر آں، کار کنگا ہاں۔ بلے ایشیں کہ پدا ہمے گپیں کہ دراہگ لوگے یک مزنیں ہمتی لوٹیت۔ آئرا باز پرابلمز فیس کن، وتی لائف توکا، وتی ما ورک پلیس توکا۔ آئرا مطلب ابیوز بی، اور آئرا ٹارچر کنا، آئرا ناما گرا، آئرا خراب گوشاں۔ مطلب مئے سوسائٹی، انچی سوسائٹی، کنزرویٹو سوسائٹی، اور آئرا مطلب شر نہ گوشاں۔ باز مطلب مئے سوسائٹی من چیز دیستا اور ہمے چیزا بوت کن کہ جنین پشتائیں، ہمے واسطہ۔ چونکہ شادری تی اسپیشلائز وومن ان پالیٹکس ہیں، تو لازم آئی پشتا آبجیکٹیو تی بوت کن، تو آ ہم درت کن چا تھیسس لکھگا۔ تو اگاں سیاست توکا جنین بیت، کس کہ بلوچستان حوالہ ما چارگن، تو آئی فائدہ و باز ہم، بلے ما نقطہ آ بنیادی چی آں کہ آ وتی جنین حق حقوق حوالہ، وتی سماج حوالہ، پرچہ جنین حوالہ کشن کہ مردین نسبت آئی پرفارمنس شتریں، پرچہ آ زیادہ حساس ہیں، آ ذمہ دار تریں۔ تو چی سمجھے اگاں سیاست توکا عملی طور بیاں اتکگاں، بلے مشاں جنرل الیکشن حوالہ تو آئی فائدہ ایگزیکٹ چی بوت؟ بچا آ سمجھت کنا کہ جنین پرابلمز چی آں۔ آ یک جنینی لوگ توکا ہیں، ہر چیز مطلب ویسے تو کشے مرد ہیں، مطلب ہیڈ آف لوگ مستریں۔ بلے آ کار کہ جنین کا ہر چیز چاروک جنینے۔ تو شے مطلب نہ ورگی چیزی گونڈوے، مطلب یہ ہر چیزا جنینی۔ اور جنین شتر منی خیالا بہتر، آہن ایرا ہر چیزا شتر زانت کہ مطلب لائفا مردمانا چو موٹیویٹ کنا اور آئی چیزا سرپد بھی شتر زان کہ آ جو جنینی کہ لوگا نشتا، آئی ارا چی پرابلمز آں اور کجا مجبوریاں کہ آ لوگا در نیتی۔ اور آ من کلا موٹیویٹ کرنے کے واسطے جنین، جنین را باز سمجھت کنتی، یہ حسابا۔ تو نسبت مردینہ۔ کراچی چیمبر وائس پریزیڈنٹ بوتے 2017۔ تو مطلب کامرس، بزنس، تو فیمیل کس کراچی توکا تو یک سروس ہم داتا، او دے جنین ہم دیستگاں کہ بزنس توکا ہوارن۔ تو مجموع طورا جنینا بزنس حوالہ اگاں چارگ بی، سیاست حوالہ گبو، بزنس حوالہ، او دے چنچو گنجائش ہستے کس کر بلوچستان حوالہ؟ مطلب ویکینسی باز ہیں، ہر نیمہ ویکینسی باز ہیں، بلے جنین یا مطلب مردم نیست ہیں۔ پدا ہما گپا جی، ہما بیکورڈنس، ہما دماغ، ہما مائنڈ سیٹ اپ، مطلب مائنڈ کہ مطلب یار نیگیٹو وے آ چارگ آ یارا۔ نو مطلب کراچی توکا اے چیز باز کم ہے ایز کمپیئر ٹو بلوچستان۔ سندھ توکا باز اے چیز کم ہے، کراچی اسپیشلی سٹی گپا جائیں، اود ہر جگہ ہر آفس آ جنین کارا ہاں، پیورج ورکنگ وومن کارا ہاں، مطلب ہر فیلڈ توکا، بلے ادا لیکی، ادا نیست اے چیز۔ اور مطلب اودا کہ جنین کاراں آ معاشرہ سکسیسفل ہے۔ چونکہ بچا جنین مے سوسائٹی توکا، مطلب مے سوسائٹی ہاف آف پاپولیشن ہے۔ تو یہ چو ڈینائی کت کنے۔ ڈینائی کنگ نہ بی۔ اور دومی تو اگاں، مطلب اگاں تو مسلم ہی ہے تو یہ گپا جانے حضرت خدیجہ بوتا یا تجارت کتا، حضرت عائشہ بوتا یا مطلب جنگ کتا۔ صحیح نہ وتی ہمچین حسابا۔ اور آیا یونیورسٹی بوتگاں جنینا فرسٹ یونیورسٹی، مطلب اولی یونیورسٹی دنیا ءِ توکا فرسٹ جنین یا ابھی مسلم وومن یا بنائی تا۔ تو مطلب جنین ءِ تو کردار ءَ، جنین ءِ تو کوالٹی ءَ، کارا تو ڈینائی کت ہی نہ کنے۔ بلے اشیں کہ مردم چون چاراں، آہانا ٹائم بدیاں، آہانا موٹیویٹ بکناں کہ آ دیما در بیے اور وتی جو ہرچی کا کنگ لوٹی، آ یا منی خیالا جنین شتر بہتر کس کت نہ کنتے۔ تئی تعلق شدری ءَ چونکہ بنیاد طور کیچ آئیں تو لازم مکران سطح ایک مزنیں بدلی کس کر فیمیل ایجوکیشن حوالہ بوتا۔ آئی پشتا باز فیکٹر ہیں کہ حوالہ چارگ بی، فارن ایکسچینج کہ ڈنا زر مبادلہ کہ اتکا اہم ایک سورس ہی بوتا، کراچی ایک بلائیں سورس ہی بوتا کہ ملوکانی رو واہگ و مارکیٹنگ، پرچہ کہ انٹرنیشنل سٹی بوتا، سیاستدانانی وتی کردار بوتا مجبور طور ءَ، تو لازم بلائیں بیک گراؤنڈ۔ تو مکران ءَ کس کر فیمیلانی ترقی ءَ ڈرائیونگ ہم کنگا ہاں، ہر فیلڈ توکا گون ہم کمپیٹیٹو ایگزام انو دیم آتکگا و آ اودا مزنیں ڈیولپمنٹ پدا اودے تربت یونیورسٹی، پہ تربت انجینئرنگ یونیورسٹی، لا کالج، تو اودے ڈیولپمنٹ ءَ چے گندے کہ اودے چے مطلب دیما چے وڑیں تبدیلی آہگا ہیں؟ آئی اثرات چچو زیادہ؟ مطلب، انو جنین ہر فیلڈ ءَ مطلب شر کار کنگا ہاں۔ یونیورسٹی بی، مطلب ورک پلیس باں یا کہ آفیسز باں، باز مطلب ترقی کوتا شاں، مطلب دیما دراگا ہاں۔ اور as compare to 50 years ago، انو باز ترقی بوتا۔ اور شولڈر ٹو شولڈر مین آنی گوما کارا ہاں۔ اور ای بلائیں چیزے اور ایشانی مطلب ڈیولپمنٹ بوتا۔ ای چیزا کہ جنین ڈیولپمنٹ نیمگا تو شے ترقی نیمگا جنین چو سرپد بی چو مردی نزاں۔ اور دومی تو گوشے کہ مطلب جنین مطلب بزنس نیمگا رو، انٹرپرینیور آں۔ ای فار ایگزامپل، تو چہ گودے بزنس ہیں، گود بہا کنا، مطلب زیادہ تر تو مردین کو بزنس کت نہ کنے، لیکن جنین واحد مردمے، جنین واحد ہیں کہ آئی آ زیادہ ارن کم پیسہ، چکہ آ جنین مردین چو پیسہ ارن کت نہ کن، لیکن آ وتی گوداں بلوچی جیسے ڈریس ہیں، آئی حساب آئی را مطلب کت کن اور مارکیٹ تو کو آورت کن اور مرد زیادہ جنین مطلب یہ چیز سرا زیادہ فوکس کن کہ مطلب منا را ای چیز گرگی، آ چیز گرگی، کواچی پیسہ کشگی ہیں اور مطلب دیما آرگی ہیں اور گرگی سامان چیزی مطلب بزنس ہوتی چون چلائینگی۔ جنین منی خیالا مردین چی باز زیادہ ای کارا کت کنتے۔ مطلب بزنس ہر چیزا۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، ما زالبول ءِ سیاست ءِ حوالہ مجلس کنگا ایں۔ بی بی شدری ہوت کہ آئی ءِ وتی اسپیشلائز بنیاد ایں کہ آئی ءَ ماسٹر پلس بھی ہمیں سبجیکٹ ءَ کتا، ہمیں ٹاپک و سرحال ءَ، و آئی ءَ را یہ ماسٹر سبجیکٹ ایں تو لازم آئی معاملات ءَ گیشتر سرپد ایں۔ لازم جنین آدم ءِ کردار معاشرے توکا سک زیادہ ایں، عملی زندگی ءَ، سماجی زندگی ءِ توکا۔ تو ہوار بی، تو ای حوالہ الما کار کنگ لوٹی، ای نیمگا جہد کنگ لوٹی تاکہ مئے جنین ہر فیلڈ زندگی توکا ہوار بہ، معاشرے توکا وتی کردارا فیلو بکنن۔ اچھا، دری تو وت جاب نیمگا نشتگے، تی واہگ نبوتا، پرچہ کہ باز مردم شما سیاست کنن، باز شما نان گورنمنٹ آرگنائزیشن وتی ذمہ داری پورا کنن، او لازم جیڑا بان چیز بان، تی وتی واہگ چے بوتا؟ سر، من آ ایریا تعلقداری، بالکل رورل ایریا ای۔ اودا ما گندی، مطلب، جابے نیمگا منی روگ، نہ روگ۔ ای بوتا کہ یک گورنمنٹ اگر جابے بھی منا، what I believe کہ ما محدود بھی یک چیزے سرا۔ مطلب، ما وتی جو مردم آہانی واسطہ کار کت نہ کئیں۔ و منا لگی کہ ای واحد پلیٹ فارم ہے کہ مردم کار کت کنتے۔ اور مطلب ہر نیمگا، ہر اینگلا۔ تو اگر گورنمنٹ جاب بھی تو ایجوکیشن بھی تو ایجوکیشن باؤنڈ بھی۔ تو اگر ڈاکٹری تو ڈاکٹری ہما تو ہما پروفیشن تو باؤنڈ بھی۔ لیکن پالیٹکس منا لگی انچی فیلڈ ہے کہ آ واسٹ ہے، آ وائڈ ہے۔ تو ہر نیمگا کور کت کنے۔ اور مطلب منی جند ای چیز لوٹی کہ I have to work، مطلب من وتی اود علاقہ جو مردم آہانی واسطہ کار کنگ لوٹی، آہانی لائف واسطہ کار کنگ لوٹی کہ آ چچو پرابلمز آئیں تو کہاں، چچو مصیبت و جیڑہ آئیں تو کہاں، آہانی واسطہ من کار کنگ لوٹی۔ او ای منی مطلب مین منی مسئلہ اور مین مقصد، مسئلہ نا مطلب مین مقصد منی پالیٹکس یا ہگے ہمیش بوتا۔ انچو کہ گپ و مجلس دیما روان تو چیریٹی سپورٹ کنگ، کمک کے حوالہ لازم لوٹی، پرچہ کہ سیاست جند وت ایک عبادت ہے، لازم عوام خدمت ہیں، عوام حق حقوق وہاں الس سے تو اعلیٰ ہم کار کرنے ضرورت ہے۔ تو ہم چیریٹی حوالہ ہم ایک جہد کتا کہ ما عوام واسطہ کس کا کراچی ہے تو پروگرام اچ سری گپ آئے تھے کہ ما چیزی کار ہم کتا و اے بابت ہم سرپد دے۔ کراچی توکا جیسے کہ چیریٹی میں منی کنٹریبیوشن ہستی۔ ہمیں رمضان ٹائم کے بنتی ما پدا ما جو خاص کر رمضان زیادہ شدری فاؤنڈیشن جو تنگی رجسٹرڈ تو نہیں، لیکن آنی مطلب افطاری وغیرہ، اشانی مطلب خیال کنگ مردمانی، کسر ہیلپ آؤٹ کنگ، ای چیز بزاں کم و وتی گنجائش حسابا مطلب کنگا ہوں ما۔ ای چیز ہستے۔ بلے انشاءاللہ دیما ما سوچگا کہ شدری فاؤنڈیشن رجسٹر کنائینی فیڈریشن نیمگا چے۔ انشاءاللہ۔